ڇورا به الائي ڪهڙا ڪهڙا لطيفا موڪليندا آهن. مون وٽ 15 ڪارون، 18 دڪان، 4 بنگلا آهن. تو وٽ ڇا آهي ڪنگلا؟ مون وٽ منهنجو پٽ آهي، جنهن جي يارڙي تنهنجي ڌيء آهي. وڏا لا آهن. هي ٻيو ڇا ٿو لکي؟ جيڪڏهن ماء ٿڌي ڇانو هوندي آهي ته پيء به اي سيء کان گهٽ ناهي هوندو. پر ڪڏهن ڪڏهن ان جو ڪمپريسر گرم ٿي ويندو آهي. ڪير آ ڙي ڪير آ اچو. چاچا مان آهيان. مان ڪير ڙي اچو. السلام عليڪم چاچا سائين ڪهڙا حال آهن. وعليڪم السلام ڙي ڇا حال آ بن مانس آ ڪوئا ڏيو خبر ڙي ڇورا زپ ته بند ڪر زپ ته بند ڪر. زپ ڏٺو يا. شادي ٿي نه اٿئي اڳ ۾ ئي تون زپ کولي گهمندو ٿو وتين ٻڌو آ وڏي شاديء ۾ توهاري پيء خرچ ڪيو آ ٻن ٽن مهينن کان ڪو تياريون ٿيون هلن. ماشاء الله بس سيارو بچي پيو بابي کي چيم ته شادي ڪرائي نومبر شروع ٿي ويو آ. ها مون کي گهر ڏي ٻارن ڳالهه ڪئي هئي ته ڪو شادي آ سوٽ جي ته ان جي لاء بازار وڃڻو آ روز ٿي مائي مائي وڃي بازار مان چيومانس ڀاٽو منهنجو آ روز بازار تون ٿي وڃين ڪڏهن ٻارن جا ڪپڙا ڪڏهن بوٽ ڪڏهن ميچنگ ٿي نيل پالش توهان جي شاديء سان دماغ ئي خراب ڪري ڇڏيو آ ايڏو خرچن ۾ وجهي ڇڏيو اٿس ڏي خبر ڪاٿون آيا آهيو. هتان ئي ٻاهران. اڙي هو ٻاهران ته آيا آهيو مان به ڏسان ٿو. جي جي. هاڻي ڪاڏهون پيا اچو ڪيئن اچڻ ٿيو آ. اصل ۾ اهو آ چاچا سائين ته جيڪو آ نه سو شادي هئي منهنجي ته بابي چيو ته جيڪو آ سو ڪارڊ جيڪو آ سو مان ڏيڻ ٿو وڃان ڳوٺ تون وڃي چاچي کي ڪارڊ ڏئي اچ. تنهنجو بابو پاڻ نه آيو؟ بابو ڳوٺ ويو نه ڪارڊ ڏيڻ. هو ڳوٺ وارا معنيٰ توهان کي پيارا آهن وڏا ها؟ هيڏي توهان جو ڀاء پيارو ناهي توهاري پيء کي ها ته ان کي پاڻ ڪارڊ ڏيڻ اچي. واهه ڙي واهه ڳالهه ته ٻڌو ڙي توهان ٻئي ڀائر ائين ڪارا ڇو آهيو؟ چاچا اهو ڪارن ماڻهن جو اڄڪلهه فيشن آهي توهان کي خبر ناهي ڇا ويسٽ انڊيز جا سڀ کلاڙي ڪارا اٿو. اهو ٿيا ئي ويسٽ انڊيز جا ته پوء اهي ڪارا ئي هوندا نه. سائوٿ آفريڪا ۾ به هڪ اڌ ڪارو، انگلينڊ ۾ به ڪارو، سري لنڪا جا به ڪارا، فيشن آ نه. ها پوء هاڻي معنيٰ پاڻ نه آيو آ ڪارڊ کڻي توهان کي موڪلي ڇڏيائين گهوٽ کي پاڻ کي موڪليو اٿئي. گهوٽ گهوٽ آيو آ نه پاڻ. ها گهوٽ به صفا تون به سائين بن مانس لڳو پيو آهين بس. هي ٺهي ٿي حالت آهي ڪوٽ پاتو اٿئي ڪن جينز پراڻي پائي گهمندو ٿو وتين ڪير چوندو توکي گهوٽ آ. نه عيد ان تي عيد تي ٿو چوان عيد شاديء تي نه مان نوان ڪپڙا سبرايا آهن اهي پائيندس نه. ها شاديء تي ئي نوان پايا توهان اهي ماڻهو آهيو نه عيد عيد تي رڳو نوان ڪپڙا پائيندا هيا شادين تي شادين تي به اهي ڪپڙا پائيندا آهيو جيڪي وري بعد ۾ عيد تي به ڪم اچن. ها. هاڻي ڪيئن آيا آهيو ٻئي ڀائر؟ اصل ۾ اسان جيڪو آهي نه سو هي شاديء جو ڪارڊ آهي منهنجو ها. هي توهان کي ڏيڻو هو امانت هي. ڪارڊ ڇو اچجو ضرور. ڪارڊ ڇو ڇپرايو اٿو؟ فضول خرچ به ڏاڍا آهيو توهان وڏو پئسو ڏنو آهي ڀلا سائين ايڏو ڪو پئسو ڏنو اٿئي وتو ٿا ضايع ڪندا. ڪارڊ ڇپرائڻ جي ڪهڙي ضرورت هئي اڄڪلهه دور آهي ڪارڊن ڇپرائڻ جو اڄڪلهه واٽس ايپ تي موڪلي ڇڏيندو آهي ماڻهو ڪارڊ بس هڪڙو وائس ڪري ڇڏيندو آهي بابا هي هي ڪارڊ اٿو بس اچجو ماڻهو پاڻ ئي پوء لوڪيشن موڪلي ڇڏيندا آهن پوء اچجو ڪاٿي رکيو اٿو اهو وليمو ۽ اهو شادي ڪاٿي رکي اٿو. اهو ناهي گارڊن وارو جيڪو آهي سو هال. ناهي. آهي سائين چاچا آهي. اڇا. ياد نه اٿو گارڊن گارڊن ۾ جيڪو شادي هال آ. گارڊن اهو ته پري آ بابا ڏاڍو هيڏانهن ڪير ايندو الاهي پري رکيو اٿو اهو هال نه هجي. اهو نه هجي. نه نه اهو پري آ ڪير ايندو ويهي ويهي ٽريفڪ ڏسيندو ڪراچيء جي پاڻ بابا بيک نڪري ويندي ويهي ويهي اهو هال ڪينسل ڪيو اهو هال نه. ڪينسل ڪيئن ڪيون ڇهن مهينن کان ٽائيم نه پيو ملي مس ڪا بڪنگ ملي آ. نه نه مان نه ايندومانو هن هال ۾ ٻڌايانو ٿو مان سائين سڌي ڳالهه آ مان نه ايندومانو هن ڪارڊ ۾ ڪارڊ پنهنجو واپس کڻي وڃو هن هال ۾ مان نه ايندومانو. نه ائين نه ڪيو ڏسو منهنجي شادي پهريون دفعو ٿي ٿئي ائين نه ڪيو نه اچو بابا چاچا. هال ڪو ويجهو رکو نه هتي ويجهو نيپا وٽ رکو ڪو جوهر ۾ رکو اڙي ڪاڏي هال رکيو اٿو گارڊن ۾ ڪير ايندو. اڳلي دفعي ٻي شادي ۾ ويجهو رکنداسين بس. وري ٻي به شادي ڪندين ڇا؟ نه ننڍي ڀاء جي ڪرائيندس نه. ننڍي جي ته ڪرايو ئي ڪونه ٿا وڃي ٿو سسندو. نه هن جي ڪرائيندس ته پوء انشاء الله. ها ڪارڊ معنيٰ ٺارايو اٿو هي ڀلو پاڻ جي ڪلر جهڙو ڪارڊ ٺارايو اٿئي ها جهڙو گهوٽ تهڙو معنيٰ ڪارڊ. ها. هي وري ڇا آهي؟ هي معنيٰ ٻاهرئون وري ڪارو ڪور وري اڇو ڪارڊ اهو ڇا آهي؟ اهي معنيٰ ائين آيا چڪر ته اهو ڪارو گهوٽ ۽ اڇي ڪنوار. ها بلڪل ائين معنيٰ توهان ڀلي ٻاهران ڪيترا به ڪارا هجو اندر توهان جو اڇو هجي. اندر اڇو هجي معنيٰ اڙي وڏو فضول خرچ ڪيو اٿو گهڻي پئجي ويو هڪڙو ڪارڊ. هي ڪيتري پيو؟ ذري گهٽ 500. 500 جو آهي. پنجين سئين هڪڙو ڪارڊ؟ ماڻهو ايڏو پاهت ڏيندو ڄڻ پنجين سئين جو ڪارڊ تي ضايع ڪيا اٿو هروڀرو. مسٽر ۽ مسز معتبر آهن request pleasure of your company at the beloved son Mujtaba سائين وڏو نالو آهي ماشاء الله تنهنجو ڀلو ماشاء الله نالو ته ڀلو اٿئي پر افعال ڏاڍا ڪنا اٿئي. افال به سڌاري وٺندا شادي ٿئي بس هڪڙو دفعو. With daughter of mister and Mrs انشاء الله آن ٽيوزڊي. اڙي اڱاري ڏينهن ڇو رکيو ورڪنگ ڊيز آ ورڪنگ ڊيز تي ڪير ايندو چريا آهيو ڇا نه بابا. چاچا اصل ۾ ٿيو ائين ته باقي ڏينهن ۾ شادي هال مهانگو پيو پئي. ڇنڇر آچر رکندو آ ماڻهو ڪي نه اها ڪهڙي ڳالهه آ نه بابا نه نه اڱاري ڏينهن شادي ٿيندي آ. شادي هال مهانگو پيو پئي نه ڇنڇر آچر تي هيڏي سستو پيو آ ٿورو. سستو توهان به سستي جي ڪڍ جو جهڙو پڻي تهڙو تون رڳو بس سستي جي چڪر ۾ پئسي جي چڪر ۾ رکو ته بچائڻ سهي جي چڪر قبول ۾. ته ڪيو دعوت ته قبول ڪيو. ڇا دعوت قبول ڪيان هاڻي ڪارڊ ٺارايا اٿو معتبر وڏا انگريزيء ۾ ڪارڊ ٺارايا اٿو ڪراچيء ۾ اچي انگريز ٿي ويا سمجهو ته سنڌيء ۾ ماڻهو لکندو آهي سڪ جو سڏ ڪاڄ وهانء جو سڄو ماڻهو سنڌيء ۾ لکندو آهي انگريز پٽ ٿي ويا آهن وليما رسيپشن وري سائين بلوڊ سن هي بلوڊ سن آ. بلوڊ. ٽيوزڊي بينڪوئيٽ مدراس ڪراچي ها هي ڇا آهي؟ ڇا ٿيو ڇا ٿيو؟ هي آسائتن ۾ منهنجو نالو ئي ناهي ڇو؟ آسائتن ۾ نالو ڪونهي؟ آسائتن ۾ منهنجو نالو ڇو نه لکيو اٿو ڪارڊ ۾؟ مان ڪونه ايندومانو شاديء ۾. ها وٺو وڃي پيء کي سلام ڏي. اسان جو ڪارڊ ۾ نالو ئي ڪونهي. هي اسان سائين معتبر ٿي پٽڪا ٻڌي ڪري شاديء تي نالو اينداسين. لکونس ڀلا چاچو هڪ ها ڪٽرايون. راضي راضي ڪري راضي ڪريس. حالت آئي آهي. منهنجو نالو لکيو اٿو. بس هي ڪٽرايونس ٿا هڪڙو منٽ. آسائتن ۾ منهنجو نالو لکيو ئي نه اٿو. هڪڙو منٽ هڪڙو منٽ چاچا سائين بس فون ڪيان ڪارڊ واري کي اڃا هي سيمپل پيپر هو ٻه ٽي ڪارڊ ڇپرايا آهن ٻيا ٻيا ڪارڊ اهي ڪينسل ڪيو ٻيا ٺهرايو بابا مان نه ايندومانو شاديء ۾. مان فون ڪيان ٿو هن مهل هن مهل ئي هاڻي ئي فون ٿا ڪيون. ڪارڊ ٺهرائڻ معتبر وڏا هيلو. پنجويهه سائين هڪڙو ڪارڊ. ها نومي پريس يار مجتبيٰ ٿو ڳالهايان ڪارڊ ٺهرايا آهن شادي آ مون واري آ يار آسائتن ۾ چاچي جو نالو ته لک مون واري جو. ڪينسل ڪر ڪينسل ڪر اهي ڪب ڪارڊ جيڪي ٺاهيا اٿئي اهي پريس وريس ۾ روڪراء منهنجو نالو لکراء يا واٽس ايپ ڪري ڇڏ منهنجو نالو. ها مان واٽس ايپ ڪيان ٿو چاچي جو نالو پوء اهو اهو لکجانء ڪينسل ڪر ڪارڊ سڀ ها ٺيڪ آ نه. مهرباني ڀاء جي قرب. ٿي ويا ڪينسل. ڪينسل ٿي ويا چاچا سائين. صحيح آ بس پوء هاڻي اهو ڪارڊ کڻي اچجانء مون ڏي هي به في الحال مان رکان ٿو. هي رکو تان. مانيء ۾ ڇا ڇا ڪيو اٿو وليمي ۾؟ مانيء ۾ ته وڏا آئٽم آهن. مانيء ۾ سمجهو ته برياني آ، قورمو آ، صحيح آ، ڪڙهائي آ، ٻاڪرو گوشت آ، ڪباب آهن، چپلي، شامي، تڪا آهن. برياني ڇا ۾ ڪئي اٿو؟ برياني جيڪو آ چڪن ۾ ڪئي آ. چڪن ۾ برياني بابا چريو آهيان ڇا چڪن ۾ نه بابا نه ٻاڪري ۾ ڪيو ٻاڪري گوشت ۾ ڪيو. فروٽ چاٽ ڪسٽرڊ به ته آهي نه اهو سري ئي آ. فروٽ چاٽ به آهي ڪسٽرڊ به آهي. فروٽ چاٽ ڪسٽرڊ مان نه کائيندو آهيان شگر جا مريض لڳا پيا آهيون اسان اڳي ئي وري تهان وري فروٽ چاٽ ۽ ڪسٽرڊ منهنجي لاء شگر فري الڳ ٺهرايو گجرن جو حلوو. ٿي ويو ٿي ويو ٿي ويو. ڪينسل ڪرائي اچون ڀلا. اهو اهو هاڻي ئي فون ڪري چئي ڇڏ ان کي بورچيء کي. ملائي ڳالهائينس. ڪدوء جو حلوو هجي يا منهنجي لاء گجرن جو حلوو ڪرائجو شگر فري اهو به. ڪسٽرڊ ڪينسل ڪرائي گجرن جو حلوو ڪرائي ها چاٽ صحيح آ. چريا آهيو تهان به هن کي ڪا صلاح مشورو ٿا وٺو نه ڇا وڏي کان ڪو ننڍي کان ڪو پڇبو آ ته مانيء ۾ ڇا رکجي ڪو ماڻهو ڪڏهن ڪو پرهيز جي ماني کائيندو آ ڪو ڇا. وڃيس ٿي فون ڇا ڪير. فون وڃيس ٿي. اي سائين ها هيلو. اڱاري جي ڏينهن شادي رکي آ. ها ڪيٽرنگ ابا مجتبيٰ ٿو ڳالهايان يار شادي آ جنهن جي نڀاڳي جي منهنجي ها اهو جيڪو آ نه سو هڪ ٻه آئٽم چينج ڪرڻا آهن شگر فري ڇا شگر فري؟ شگر فري ڪدوء جو حلوو هجي يا گجرن جو حلوو ڪرايو. اي پاڻ ڳالهايو چاچي سان ڳالهايو اهو آرڊر آرڊر هي وٺو بابا. مون کي ڏي ڏي هلو ها انو بورچي آ نه ها انو ڳالهه ٻڌ منهنجي خبر اٿئي نه جيڪو اهو ڪدوء جو حلوو کائيندو آهيان مان ها. ڪدوء جو نٿو، ڪدو مهانگا آهن. هلو گجرن جو حلوو ڪر نه، سيارو آ هونئن ئي، گاڙي گجرن جو حلوو ڪر. ها، جيتري جو به ٿئي، مهانگو ڪيترو به ٿئي، ڀريندا پاڻ اهي، شادي ٿا ڪن معتبر ته پوء خرچ ڀريندا نه. ها ڀلي وڌي وڌي نه بل. ها ڀرا. ها پنج ڇهه ديڳيون ڪر هن جون، گجرن جي حلوي جون. ٺيڪ آ. هڪڙي چاچي جي ڪري پنج ڇهه ديڳيون لهنديون حلوي جون. حالت آ اها. بس وا ڇا ڪيون. ڪارڊ ٺارايا اٿو. هن ۾ سائين اويٽنگ ٽو welcome هاڻي آجيان ڪندڙ آهن هي معتبر نالو هي فلاڻي نالو ڇو لکيو اٿو اڙي. هي هي ته اسان اسان هن سان ڀت ڀائي ڀائيواري آهي نه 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 فلاڻي سان مان ٺهيل ئي نه آهيان مان ڪونه ايندومانو توهان جي شاديء تي فلاڻي جو نالو لکيو اٿو آجيان ڪندڙ ۾ اچڻ سان ئي منهن ئي اهو پئي حال اچي ته اسان جي آجيان ڪندو اهو مان نه فلاڻي سان ٺهيل آهيان نه ٽيري سان نه مٽيري سان توهان ٽنهي جا نالا لکيا آهن هن ۾. ته هنن ٽنهي سان توهان ٺهيل نه آهيو اسان ته ٺهيل آهيون نه چاچا. توهان ڀلي ٺهيل هجو پوء توهان انهن سان وڃي شادي ڪيو وڃي انهن کي گهرايو ڪاڄ ۾ مان ڪونه ايندومانو. نه اهو اهو اهو. نه بابا هن جا نالا ڪٽرايو. پوئين در هن جا کان. نالا ڪٽرايو جيڪي ڪارڊ ويڪ هاڻي رڪرايا اٿئي نه انهن ۾ نالا اهي ڪٽرائجا جا انهن ۾ ڪارڊ نالا نه هڻجا آجيان ڪندڙن ۾ آجيان ڪندڙن ۾ لکي اٿ بس مٽ مائٽ ۽ دوست ائين لکرائي ڇڏجان. ڪيون ائين ڀلا. يار هڪ ته هال رکيو اٿئون پري هيڏو، وري سائين ماني به جيڪو آهي سو برياني به ڪئي اٿئون چڪن ۾. بس چاچا هاڻي هيئن ٿا ڪيون، هي توهان بس رکو ڪارڊ، توهان اچو نه اچو هاڻي بابي سان ڳالهائجو توهان پاڻ. بابا توهان مون کي سڏ ڏيڻ آيا آهيو هتي، اسان هيڏو خرچ ڪيو آهي شاديء ۾ لک ڏيڍ خرچ ڪيو آهي منهنجي ٻارن. نه بس توهان ڪارڊ کڻي توهان آيا آهن توهان اگر معتبر. نٿا کائو ته ڀلا بابي سان ڳالهائجو، نٿو کائڻو ته ٻڌايو. نه نه هاڻي کائڻو ته آهي کڻي اينداسين اهو مسئلو ناهي کڻي توهان سان. هاڻي ڇا ڪيون هاڻي منهن ڏسي ته نه شادي ٿو ڪرائي هن جو موڳي مٽر جهڙو منهن کڻي گهمندو ٿو وتي ايڏو ڊگهو شادي ٿو ڪرائي هي عمر آهي تنهنجي شادي جي هاڻي. شادي جي عمر چاچا آهي ته ڪونه پر. بهرحال بابا هاڻي مان ڪوشش ڪندم اچڻ جي پر دل نه ٿي چئي ته توهان ڏي اچون الائي ڪهڙن هاڻي ڪهڙن فلاڻن ٽيرن مٽيرن جا نالا لکرايا اٿا کڻي. نه پوء دعوت توهان قبول ڪئي بابي کي ڇا چئون. بس دعوت قبول ناهي بس مون کي مان نه ايندم. ائين نه ڪيو ڏسو. نه ايندم بس مان نه ايندم. ائين نه ڪيو. مان نه ايندم بابا، هال پري رکيو آ توهان وڏو. هال اڳلي دفعي هن جي شادي ۾ ويجهو ڪنداسين نه، توهان رڳو ها ته ڪيو. هلو ٺيڪ آ. وڏا آهيو اسان جا، توهان کان بغير شادي ڪيئن ٿيندي. بابا مان ٺيڪ آ ڪوشش ڪندم پر مان نه اچي سگهيم ته ٻارن کي موڪليندومانء بس. ايندؤ نه؟ مان نه ايندم مان تنهنجي نڪاح وڪاح ۾ بابا. اهو ڪيئن چاچو آ وڏو آ اهو نه هوندو شاديء تي. مان نه ايندم. نه چاچا ائين نه ڪر ڏس. مان ڪونه ايندومانء بابا پهريان. نه نه توکي اچڻو پوندو ڏس. مان ڪونه ايندومانء ٻارن کي ڏياري موڪليندومانء. گاڏي موڪليون ته وٺڻ اچي ٿو. گاڏي موڪليون. گاڏي يار مون وٽ ڪونهي يا گاڏي پيٽرول ڪونهي يا گاڏي مون واري ۾ دماغ خراب ٿيو اٿو تان يار. ڀلا مون واري گهوٽ واري گاڏي ۾ چڙهه مان پنڌ ايندس پويان. نه نه گهوٽ واري گاڏي ۾ پوء تو واري ڪنوار کي وري مان کڻي اچان يا هيڏي گهر ڏي پنهنجي ڏي. چريو ٿيو آهين دماغ خراب ٿيو اٿئي. ڀلا ڪجهه ڪيئن ڪيئن مڃايون توکي يار. نه بابا نه مان ڪونه ايندومانء شادي ۾ تون ڪارڊ ڏئي وڃ. ڀلا آجيان ڪندڙ سائيڊ ڪنداسين هن کي اچڻ وقت. ها ڀلا پوء آجيان ڪندڙن جا نالا ڪٽرايون ٻيو ڇا ڪيون ڀلا. ڪجهه به ڪيو بهرحال مان هاڻي نه ايندومانء. نالا ڪٽيون ڀلا. نالا ڪٽيو انهن جا اهو جيڪو ڪارڊ ۾ جيڪو ٻيا ٺهرايو ٿا نه انهن ۾ ڪٽجو نالا اهي ڪٽ بس هي سڀ ڪٽڻا آهن نه هي ٽئي ڪٽڻا آهن. ها اهي سڀ ڪٽيو فلاڻو ٽيڙو مٽيڙو. اهي ٽئي نڪري ويا بس هي واٽس اپ ڪري ڇڏجانس ان کي. ٺهيل ته مان توهاري پيء سان به نه آهيان حساب ڪتاب ته ان ڏي به آهي پاڻ نه آيو آهي ڪارڊ ڏيڻ ڇورن کي موڪلي ڇڏيو اٿئي توهاري طهرن تي به مون کي سڏ ڪونه ڏنو هئي. طهرن تي طهرن تي ته مان پاڻ ڄاول ئي ڪونه مطلب ڄاول ته هوس پر مون کي ياد ڪونهي ڪڏهن طهرن تي توهان کي سڏ ڏنو هوندو. بهرحال هاڻي مان ڪوشش ڪندم آيم ته آيم ٺيڪ آهي نه آيم ته خير آهي شادي ڀلا نه ٿيندي يا مون کان بغير. نه ٿيندي وڏو آهين تون توکان بغير شادي نه ٿيندي. مان مان نه ايندم بابا. ڇا ڪيون يار هن کي. بس هاڻي چاچا توهان جي مرضي اچو نه اچو. ڇو نه ڇو نه ايندا ڇو نه ايندا منهنجي ڀائٽي جي شادي آهي ڇو نه ايندم. توهان جي مرضي آهي هاڻي. ايندم ايندم مان پاڻ ايندم. ايندؤ نه. مرضي ها ايندم ايندم پاڻ ئي مان ايندومانء شاديء تي ٺيڪ آ. اسان هلون ٿا بابي کي ٻڌايون ٿا. چانهه وانهه ته نه پيئندؤ نه. گهر ۾ ڪونه ٿي مليو يا چانهه. روڪ وٺيس روڪ روڪ وٺيس. ڪيش ڏيو ڀلا. روڪ يا هوٽل تي وڃي پيئندؤ يا. وڃو ڙي وڃو ڇورا هلو. چاچيء کي تڪليف نه ڏيون نه. پنهنجو گهر آ توهان جو هتي به چانهه پيئندؤ ڇا ويهي. آيا آهن معتبر ٿي شاديء جو سڏ ڏيڻ. وڃڻو ته پوندو هاڻي ظاهر آهي ايڏو لک ڏيڍ خرچ ڪرايو آهي منهنجي گهر واريء. هي ڇا ٿو چئي.